مہماناں و دگہ برات گواراں ما وش اتک کناں۔ و ما شمئے منتواراں کہ شما مرچی مراگش ء ساڑی ایں۔ مروچی مراگش دو انچیں مزن نامیں استادانی نام ء انت کہ آیاں وتی زند پہ بلوچ قوم ء واستا ندر کت۔ یکے استاد عبدالستار بلوچ انت کہ آئی ء وتی زند ساز و زیمل ء واستا روچ شپ یک کتگ۔ مروچی سندھ بلوچستان ء کنڈ کنڈ ء آئی ء شاگرد تالان انت و آئی ء کار ء دیما برگ ء انت۔ استاد عبدالستار بلوچ، بلوچ راج ء ابدمان انت۔ دومی واجہ اکبر بارکزئی انت۔ آئی ء وتی شعر و نبشتانکانی تہا مزنیں کار کتگ۔ آئی ء شاعری بلوچ راج ء واستا یک مزنیں مستاگے۔ مروچی دیوان ء تہا مزنیں مزنیں زانتکار، دانشور نشتگ انت۔ آ وتی سرجمیں گپ ء دیما کار انت۔ بلے من یک گپے دگہ کنگ لوٹاں، مستاگ ء مول ء مراد ہمیش انت، ما وتی راج ء کواساں آیانی زند نامیاں دیما بیاریں، یا کتاب ء صورت ء یا فلم ڈرامہ ء صورت ء۔ گڈسر من یک گپے دگہ کنگ لوٹاں۔ مستاگ فاؤنڈیشن ء سنگتاں یک دگہ کارے دست زرتگ۔ لالا لال بخش رند ء کتابے۔ لالا ء کتاب زوت دیما کئیت۔ یک گپے ایش انت کہ انچو کہ منی کماش ء منا سکین داتگ، ہما راج، ہما قوم وتی شاعر و ادیب، زانتکار، لیجنڈ، ازمکار ء یات کنت، آیانی قدر ء کنت، آ راج کدی گار و بیگواہ نہ بیت۔